في هذه المرحلة المعارضة والأحزاب والحركات عندها موقف، وعندها بيان سور هي من المجتمع، حنا يقول لي الحركات الأحزاب لا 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 يحزنون، لا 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 تيندر كاش ما نقجع بالك يردوا عليه لي مثلا يبرك ما سينو الباقي كل حنا اون فيوز نروحوا نسمعوا واحد برك ما نجيبوش يعني مجمل الحصة تاعنا مازالها طويلة. واحد من السياسيين يعني في فرنسا ميلونشون اللي معروف بالمعارضة تاعو يتكلم مقطع بركة على الموضوع، تفضل خويا. Un abus de pouvoir, un refus d'obtempérer qui se traduit par une peine de mort, quelle que soit la situation, rien ne justifie qu'on tue quelqu'un. Bon, s'il y avait légitime défense, bon, on peut dire, ah bah oui, là quand même, là les policiers, mais là c'est pas le sujet. Et c'est doublé de mensonges, aussitôt, un faux procès-verbal, c'est doublé de manipulation, aussitôt, le procureur de la République qui ouvre une enquête pour tentative d'homicide à propos du jeune, alors qu'il est mort, et qu'il n'y a donc pas d'action publique possible. Donc, qu'est-ce que ça veut dire tout ça? Ça montre la gravité de la déchéance de l'autorité de l'État qui est mise dans les mains de gens qui sont des irresponsables, des criminels, pour celui qui a tiré. Chef de France, la déchéance de l'autorité de l'État. Donc, là, tu es ici, ou l'Irlande, ou la phrase, t'as d'ahour. قتل واحد شرطي المسؤول الأول هو هذه السلطة، المسؤول الأول هو هذه السلطة لمدت للشرطي هذا الحق وعطاته سلاح وضفته كذا وهو اللي ارتكب، دونك ما يروحش ليه هو ديريكت يقول لك السلطة من فوق، هذا دليل أنها فوضى. حنا هذه ما نمشيوش بها، حنا الرجال خرج مسؤول يتكلم هاو ديجا بيان، ولكن عمره ما يحط السلطة يقول لك لا هو ما كان له خلط، حتى ساعات في المكالمات نقول له الدنيا فوضى ويقول لكم التبون خاطي مسكين ولا هو حيجي هو يخدم. نسمعوا السياسيين وش يقول لك، يقول لك هذا طبعا العمل داره الشرطي لكن المسؤوليه تتحملها السلطه، انت المسؤول اللي حاكم السلطه انت هو الاول. هذا كسياسي يتكلم، طبعا المواطن يشوف فيها باللي راهو الشرطي والشرطه والى اخره، لكن هذا يجي ويقول لا السلطه هي المسؤوله، انت المسؤول عن الوضع العام في البلاد، كي تتخلط وتصرى فوضى انت هو المسؤول عليها، كي يرتكب الشرطي خطا انت الاول المسؤول عليه، لانك انت اللي وظفت اللي وظف اللي وظف اللي وظف حتى نوظفوا الشرطي. وهذه نظره يعني للسياسيين تاعهم، حنا السياسيين تاعنا يا ولدي تسمى خاطئين.